الحديث الثاني عشر عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من حسن إسلام المرء تركه ما لا يعنيه. حديث حسن رواه الترمذي وغيره. ابو هريره خود جرازیبتن اد ایتا و گوهاستن اد بیجتن پیغمبری صلاف لبنگوت اش باشیا مسلمانتیا مروویا اوی تشتی بهلت یمایوی تینچت. امام ترمذی او حدیثه هفت گوهزت. اف حدیثه ایکش بناخیت تورو آدابت جواکی یت مروو مسلمان برچاوت کت و اشکرات کت کش تمامی مسلمانتی مروی او مای خود وی تشتی نکت یه پیوندی اپوی و نبت و مای وی تنچت و مای تکرن او اسلام مجدت پاش پتر جارا پریکا ازمانید بد و مروی خودان باور اگر البیرا خوب بین تفا که هر گوتنک او بیجتن السروی اد ایتا هجمارتنو حسابت بتن و روزك ديتن حسابه ويقوتن دجلوي ديتا كرن او الازمان خود يهشيار بت و ويقوتن نابجتن يا ماي ويتناتشت ودبتن هندك هسهبن هزر بكن خود واخفتن الوانا جرت يا او اتبيجن وصحابيه پیغمبري معاذ كره جبل بخوجي اك جوان كسبو يتاف هزرت كر دموي بعجبي و بسيارش پیغمبري صلاف لبنكري ای پیغمبر خوده ما سراوان آخفتنت امد بیجین دل ما ایتا گرتن پیغمبری صلاف لبن گوته اره ما اگر اشبر گوتنا ازمانی نبت تشتک های مروفی سر و سر ابهاوتا ات آگریدا امام نوویت بیجتن پیتوی مروف ازمان خو اجوی آخفتن بگیرتن یا مصلحت تیدا نبت و هر جارک آخفتن و نه آخفتن وکی ایک بت یا سنت او مروف نه آخفت چونکی دبتن آخفتن حلال سریب کشتا کارک حرام یا مکروه و او گلک جارا چید بد و تشت برچاف و یه خلق همید زانتن او آخفتن تازه و سرخو و بدنگی حیبتت دت خودانی و آخفتن زیده و پربیجی و مایته کرن کسینی مروفی به بها و سوکت کت و هیبتا ویت چاوت خلکی داد انتخاره. وش به حدیثت اتظانین کو باشی و تمامیا اسلام مروی ویش مایته کرنت دتا پاش. و هر جارکا اسلام وی تمام بو خود خیرا کاری وی بزیدهی دیدته. وقت حدیثه که دا یا امام بخاری مسلم هر دو ود گوهزن تدهاتی پیغمبر صلی الله علیه و بجد اذا احسن احدكم اسلامه فكل حسنة يعملها تكتب له ب10 أمثالها إلى 700 ضعف وكل سيئة يعملها تكتب له بمثلها. يعني أجر إيكش هوا إسلام خو باش كر هر باشيك أو بكتن دبوي ابدها اتنفيسين حتى تجهت حفت صدا وهر خرابيك أو بكتن دبوي ابوكي و اتنفيسين يعني بخرابيك بتنه اجلای که دیو باشی مسلمانتی مروی هنده جیت خازد او خوشکار ندرست جی بدت پاش وقت حدیثه که دا یا بخاری و مسلم ود گوهزن تدهاتی المسلم من سلم المسلمون من لسانه و یده یعنی مسلمان درست او یه مسلمان جدستوی و ازمانوی بین پارستن یعنی نب ازمان خو و نب دست خو مای خطوان ناکت و نخوشی ناگهینته. اج حسن بصری خودش رازیبتت ایتا و گوهستنت بیجتن اش نیشانت پشدان خود بو عبدی او عبدی بوی تشتی و مجیل بکتن یم مایوی تی نچت. یعنی او کسی ولی بیت که مای خودوان تشتا بکت یم مایوی تی نچت معنی خود او پشت دایه یعنی اوی اهمال کری. و عبدالله تستورید بیجتن هچی توی تشتی دا باخوتن یه مایوی تینت شتن دش راستگویی ببار بد یعنی دفری دروا بتن و معروف کرخید بیجتن دمی آخفتنا عبدی توی تشتی دا بتن یه مایوی تینت شتن معنی او خود او یه شرمزار کری
و تشت مروفیش مایته کرنه تدتا پاش باوریا بخوده و شریعته لو پیغمبر خود اصلاف لبن اوش باشیا اسلام مروفی هجمارد و الفيرد فيتن بيتا ديار كرن كو درنجت مروفا هنا أجبر نظانين وان أب الشريعتي أد كافنا خلاتيه هندك كارو قوتنت واجب سنة دهيلن ياشوان و أو شوان تشتانا يت مايوان تيناتشت و هندك دي هنا برانبري وان ما يخود جلك كارات كان چونكي هزرت كان أو شوان كارانا يت مايوان تيتشتن و حتى هر ايك بدرستی تخیب خو بزانتن ادویتن خود شریعتی دا زانا بکتن والدیماهی مدویتن چند مفایقا اجوی حدیثه بکورتی بیجین او جی اونا یا ایکی اف حدیثه هندید گهینتن کو پیتویا هر ایکجما دم خو اد گوتنو کارا دم خود وان گوتنو کارا دا زعینه کتن یت چه مفایوی تدانه بن و مایوی تنچتن یا دوی حدیث هندید گهینتن کو ایکش سالوختت کسینی یا مسلمان یا تمام او یه مایتکر نبتن چونکی مایتکرن خدانی به بهات کتن اد چاوت خلکی دا یا سیه حدیث برما اتدتا پاقش کرنا نفسه و بلند کرنا و اجوان تشتت و کیمت کتن و د چاوت خلکی دا تشکینتن یا چاری و دیماهیه مایتکرن گلک جارت بتا اگر پیدابونا نویانه ات نافبرا خلکی دا و دیرنین او سریب کشتا شرو لکفتنه جی